Assalamualaikum. Mariamu ya? Ini ngomongin langsung. Ini barang sekarang kita ya. Udah kayak Pak Demang. Apa Pak Demang? Masak ini udah wah anak. Ini Pak Demang. Kan diri kan jahat deh. Gua tuh telat lah. Seminggu lalu. Kita tuh baca tahu tidak tahu sih. Oh. Karena ini bikin kan kali mata toh. Oh. Itu puluh padi ya. Kurang mobil yang dulu buat. Telak ayam. Berhasil ke kaki. Tapi enak sih. Enak. Berhasil lemes malah aku kok juga. Memang nggih. Oh iya orang kena dipangan gitu. Ya, pada. Iya. Aku ngirim kopan pari pulang. Ikut selamat. Fikri. Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Para ikhwan dan akhwat rahimakumullah, marilah kita laksanakan amaliyah khataman sebelum kita melaksanakan khidmat amaliyah manakib. A'udzubillahi minasyaitonirrajim. Bismillahirrahmanirrahim. Ilahi anta maksudi wa ridha wa qad bi'atini mahabbatakum ma'rifataka. Hadrat Nabi Mustafa Sayyidina Maulana Muhammad sallallahu alaihi wasallam wa ala alihi wa dhurriyyati wa baitihi ajma'in. Asyhadu an la ilaha Al-Fatihah. A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. ثم إلى الآباء والأمهات وإخواني من الأنبياء والمرسلين وإلى الملائكة المقربين والقربين الشهداء والصالحين وإلى آل كل نسب كل وإلى نبينا آدم عليه السلام ومنا وتنزل بينهما إلى يوم القيامة. شاء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى الله سادتنا وموالينا وإمامنا أبي بكر وعمر وعثمان وعلي وإلى بقية الصحابة القرابة والتابعين والتابعين لهم بإحسان إلى يوم الدين. شيء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ثم إلى أرواح أئمة المجتهدين والقائدين في الدين والعلماء الراشدين والقراء المخلصين وأهل التفسير والمحادثين وسائر السادة الصوفية المحققين وإلى كل ولي وولية المسلمين المسلمات من مشارق الأرض المغربها برها وبحرها ومن يمينها إلى شمالها ومن قبل قبل آدم عليه السلام إلى يوم القيامة. شاء لله لهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
ثم إلى أرواح أئمة الوجود ثم إلى أرواح سلسلة القادرية ونقشبندية وجمع لترك سنادات سلطان على خاطر عندنا كتب على الناس سيدنا محيدنا عبد القادر الجيلاني قدس النصرة وسيد سابق وسيد جنيد البغدادي وسيد شمع ربك الأخ وسيد سيد سابق وسيد سابق العجلي وسيد ساسا بسري وسيد سيد أبر الصادق وسيد سيد الحمدني وسيد سيد وسيد الإسلامي وسيد سيد سابق هؤلاء نكسبندي وحضرتي شيخنا المبارك عبد الله مبارك بن محمد وحضرتي شيخي ومربي وحين سيد سنسب الأبد العرب وصلهم وبرم لسلسلنا الخير عنه شهد لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم والدينا ووالديكم شيخنا الشيخ وأمتنا وأمتك ولمن أحسن إلينا ولمن أكن علينا ولمن أحسن استغفر لنا إنك من الخير شهر الله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ثم إلى الرجال المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات واليومين والأموات ممن شرك الأرض المضاد بها البر وبعدها من يمينها إلى شمالها وفي قبل آدم عليه السلام إلى يوم القيامة شرع لله لهم الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم بسم الله الرحمن الرحيم اللهم نشرح لك صوم رمضان كسرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإنه على مسر إنه على مسر بين ولم تنصر ربك برقا بسم الله الرحمن الرحيم اللهم نشرح لك صوم رمضان كسرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإنه على مسر إنه على مسر بين ولم تنصر ربك برقا بسم الله الرحمن الرحيم اللهم نشرح لك صوم رمضان كسرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإنه على مسر إنه على مسر بين ولم تنصر ربك برقا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد إلى حضرة الشيخ باقر رضي الله عنه الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم يقول الحاجات اللهم يقول الحاجات اللهم يقول الحاجات اللهم يقبل مما لم يقبل مما لم يقبل مما اللهم يقبل منيا لنا بين منيا لنا بين منيا اللهم يا رب عن الرجال يا رب عن الرجال يا رب عن الرجال اللهم يشفي الأمراض يشفي الأمراض يشفي الأمراض اللهم يجيب الدعوات يجيب الدعوات يجيب الدعوات اللهم يا رب الراحمين اللهم يا رب الراحمين اللهم يا رب الراحمين لحضرة من خواتك رضي الفاتحة
بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم بحضرة ربنا رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق من شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس إلى حضرة سيدنا مطهر رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم حسبنا الله ونعم الوكيل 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 اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم لحضرة السلطان الأولياء سيد البشر وسيدنا عبد القادر الجيلاني قدس الله سره الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم نعم المولى ونعم الناصر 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 نعم المولى ونعم
اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم إلى حضرة الشيخ المبارك إن شاء الله مبارك بن محمد وحضرة شيخ ومربي رؤيا سيد السماء صاحب الوفاة العارفين رضي الله تعالى عنهم الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم. يا خب يا لطفي أدركني بربك الخبي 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 يا خب يا لطفي أدركني بربك الخبير. اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم إلى حضرة من خرج ونشابا ديار رضينا الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي وعلى آله وصحبه وسلم. يا حضرة سيدنا معصوم رضي الله عنه الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم تعالى. إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي أعطني محبتك ومعرفتك يا لطيف
Allahumma sholli ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad. Alhamdulillah rabbil alamin. Ya Latif ya Latif ya Latif ya muwasi'a tudfuhu ahla samawati wal ardi nas'aluka bi khafi khafi bika khafi anta khafi nabi khafi khafi bika khafi inna kulla wa qalbul haqq Allahu latifun bi ibadihi rizqu man yasha wa huwa al-qawiyyul aziz. Allahumma inna nas'aluka ya qawiyyu ya aziz ya mu'in bi quwwatika azzatika madan anta kunna lana auna wa mu'inan fi jamil aqwali wal ahwali wal aqwali wal jumlana wal akhirat wa anta du'ana kulla sharid wa niqmatin wa mihdatin qad istahbanaha min khablatina wa dhunubina fa innaka antal ghafurur rahim wa qad qulna wa yaqan katsir. Allahumma bihaqqi ma la tafta bihi wa wajhtahu 'inda wajhata lutfa khafi anta bi'allam وحيث توجهوا نسألك أن توجهنا عندك وأن تخفينا بلطفك إنك على كل شيء قدير. ربنا سلام سلام مبارك وأنت خير المنزلين. ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين واعتصموا بحبل الله. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على محمد النبي وعلى آله وصحبه وبارك وسلم والحمد لله رب العالمين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير بسم الله الرحمن الرحيم. صلى الله عليه وسلم كنا الذين عادت من المودة والله قادر وإبراهيم ربي ظلمنا سبب الذنب لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. عسى الله أن يجعل بينكم وبين الذين عادت منهم مودة والله قدير والغفور رحيم. ربي إني ظلمت نفسي واغفر لي ذنبي لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. عسى الله أن يجعل بينكم وبين الذين عادت منهم مودة والله قدير والله غفور رحيم. ربي إني ظلمت نفسي واغفر لي ذنبي لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم صحا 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 بان حامد لا ينصرنا وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا وغشنا ولا ينسنا كما يعز الحامم عن سنقر لا يصدعون عنها ولا ينسكون يا رب يا رب يا رب لا حول ولا قوة إلا بالله. اللهم صحا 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 بان حامد لا ينصرون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا وغشنا ولا ينسنا كما يعز الحامم عن سنقر لا يصدعون عنها سنة يا رب يا رب يا رب لا حول ولا قوة إلا بالله. اللهم صحا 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 بان حامد لا ينصرون
قلبهم صدق غشينا وابنائي بالسرور كبايع عن صدها مما ينسنكم لا يصدعون عنها سبنا يا رب يا رب يا رب لا حول ولا قوة إلا بالله العلي العظيم بسم الله الرحمن الرحيم بسم الله الشافي بسم بسم الله المعبد بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الشافي بسم الله الغابي بسم الله المعبد بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الشافي بسم الله الغابي بسم الله المعبد بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم اللهم صل على النبي الهاشمي محمد وسلم تسليما اللهم صل على النبي الياسمين محمد وسلم تسليما اللهم صل على النبي الياسمين محمد وسلم تسليما اللهم صل وسلم وبارك عليه بالبركة والكرامة شيخنا ومربي روحنا السيد صاحب الوفا تاج العارفين رضي الله عنه الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. Alhamdulillah kita telah menyelesaikan amaliyah khotaman. Mudah-mudahan kita semuanya bisa istiqomah dalam melaksanakan khotaman, karena perintah guru khotaman ini minimal 1 minggu 1 kali, maksimal tidak terbatas. Jadi mudah-mudahan kita bisa istiqomah walaupun hanya 1 minggu 1 kali, dan mudah-mudahan kalau kebarokahnya terlibat untuk kita bersama, hajat-hajat kita, kerutan-kerutan kita, permasalahan-permasalahan kita yang urusannya dengan dunia, urusannya dengan akhirat dipermudah oleh Allah Subhanahu wa taala. Barokah karamah guru agung kita yakni Bapak Sahabat atau Syekh Saudara Batal Arifin, dan berkah karamah para wali-walinya Allah ahli silsilah thariqah Qadriyah Sabandiyah dari jalur Pondok Pesantren Surya Laya. Amin ya Allah ya rabbal alamin. Bapak Ibu ikhwan akhwat rahimakumullah, sebelum dilaksanakan khidmat amaliyah manaqib, di sini sedikit informasi bahwasanya pada bulan hari ini adalah bulan Sopar atau Sapar. Nah, kita selaku ikhwan ada amaliyah tahunan di bulan Sapar ini, yakni sholat sunnah lidaf'il bala Rabu Wekasan atau Rabu terakhir pada bulan Safar. Itu insya Allah akan dilaksanakan pada tanggal 21 September atau 24 Safar 1444 Hijriah. Dilaksanakan pada waktu duha, ya, pada waktu duha. Setiap rakaat sebanyak 4 rakaat 2 kali salam, ya.
Di sini dijelaskan bahwasanya beliau selalu melaksanakan pada pagi hari setelah sholat isyraq, isti'adah dan istikharah. Disunahkan berjamaah, beliau melaksanakan sebanyak 2 rakaat 1 kali salam. Akan tetapi juga melaksanakan sebagaimana yang ada di dalam Jawahirul Khamsi halaman 51 sampai 52, beliau melaksanakan sebanyak 4 rakaat 2 kali salam. Yaitu setiap rakaat ya, pada rakaat pada Al-Fatihah membaca Al-Kautsar 17 kali, 5 kali Al-Ikhlas dengan Falak dan Anas. Mungkin lebih jelasnya nanti kita laksanakan pada saat pelaksanaan Rabu Qasam. Yang penting tanggal 21 September itu bisa dilingkari kalendernya, itu adalah Rabu terakhir pada bulan Syawal atau kita sholat sunnah Idul Adha. Karena pada hari Rabu terakhir menurut ulama ahli kasyaf Allah menurunkan balak 3.200.000 balak, macam balak pada hari tersebut. Jadi disunahkan para aulia Allah mengingatkan untuk melaksanakan sholat sunnah Rabu Qasam. Jamaah hadirin yang kami hormati, itu yang pertama. Yang kedua, ini PR kita bersama mengenai amal khataman dan juga hataman Quran. Nah, nanti kita bahas kalau jamaahnya sudah kumpul semua. Yang terpenting pada saat ini kita belajar thariqah ini, yang pertama kita niat mendekatkan diri kepada Allah. Mendekatkan diri kepada Allah. Di sini kami akan menyampaikan kalam guru kita bersama, yaitu ahli silsilah dari TGN, Syekh Hasan Al-Basri. Hasan Al-Basri menyampaikan fatwanya bahwasanya ini prank kita. Alim tu anna rizki la ya'khudhuhu ghairihi fatma'inna qalbi. Aku tahu bahwa rezekiku tidak akan ada yang mengambil selainku, maka tenanglah hatiku. Ini fatwa beliau untuk kita dalam urusan rezeki. Istilah awake dhewe ya oleh wis jatah dhewe ya gak akan kemana. Nah itu bahasa kita. Itulah kalamnya beliau Syekh Hasan Al-Basri. Ya. Jadi supaya hati kita tenang bahwa kalbu kita hanya tergantung kepada Allah. Pekerjaan itu hanya sebatas wasilah, tetapi kita tidak bisa meninggalkan pekerjaan karena kita ini bekerja juga itu adalah perintah Allah. Bahkan di dalam Qurratul Uyun dijelaskan ada salah satu dosa yang tidak bisa dihapuskan dengan sholat, dengan puasa, dengan zikir, tetapi dosa tersebut dihapus karena keringatnya atau jerih payah kita dalam mencari ma'isah, atau jerih payah kita, cucuran keringat kita dalam mencari rezeki atau mencari uang. Jadi artinya di sini mencari atau bekerja harus, tetapi harus bisa membagi waktu. Artinya waktunya istirahat ya istirahat, waktunya sholat ya sholat, waktunya turu ya turu, waktunya dan seterusnya. Artinya kita harus bisa membagi waktu. Dan yakinlah bahwa rezeki itu ya kalau memang itu akan menjadi hak kita ya pasti akan menjadi kita. Tidak akan ada seorang pun yang akan bisa menambah ataupun yang menguranginya. Kemudian wa alimtu anna amali la yaqumu bihi ghairihi, dan aku yakin bahwa sesungguhnya amalku tidak akan ada yang mendirikannya kecuali aku. Nah, pada saat ini kita beramal, amal itu melakukan perbuatan. Nah, perbuatan ini pada hari ini fastaghiltu bihi wahdi, maka kesibukan diri ini beramal walau keseorangan. Jadi kita bersyukur hari ini takdir Allah kita digerakkan beramal
atau melakukan perbuatan yang sifatnya untuk mengingat Allah. Yang ketiga, wa alimtu anna Allah matali'u alayya fastahaitu ayyarani 'asiyan. Dan aku tahu bahwa Allah senantiasa melihatku. Nah, ini yang target kita. Inilah definisi ihsan. Dan aku tahu bahwa Allah senantiasa melihatku, maka aku malu Dia melihatku dalam keadaan melakukan maksiat. Nih, ini premnya atau tujuan puncak tujuan kita belajar zikir thariqah Qadiriyah Naqsabandiyah, di mana saja, kapan saja, dalam kondisi apapun dan keadaan apapun, kita yakini bahwa kita selalu dilihat oleh Allah. Ini intisari zikir hafiz. Di mana saja dan kapan saja kita selalu mengingat Allah. Kalau kita sudah mengingat Allah, mudah-mudahan maksiat yang akan dilaksanakan oleh badan sebujur, insya Allah tidak akan terjadi. Wa alimtu annal mauta, yang terakhir kata Syekh Imam Hasan Al-Basri, yatatawiruna fa'adatu radda liliqa'i rabbi, dan aku tahu bahwa maut itu sedang menungguku, maka aku telah siapkan bekalan untuk bertemu Tuhanku. Kita tahu maut itu pasti terjadi. Gak pandang gak pandang sakit dulu, gak pandang usia tua ataupun sakit-sakitan, tidak. Yang namanya ajal itu pasti. Jadi pada detik ini ke belakang inilah yang sudah pasti. Detik ini ke depan ini masih rahasia Allah. Oleh karenanya melalui metode zikir jahat dan zikir khafi yang sudah panjenengan sedaya dapatkan dari Syekh Mursyid Sahabat Sahibul Wafadatil Arifin, mari kita rawat dengan baik-baik. Melalui zikir jaharnya pada sholat kita aktifkan. Yang mungkin belum hafal tata caranya atau belum tahu tata caranya mungkin atau lupa dan lain sebagainya, bisa tanya kepada kami atau kepada Kang Qasim dan sebagainya. Artinya kita jaga, kita rawat setiap sholat 165, zikir jaharnya itu minimal, lebih banyak lebih baik. Kemudian zikir hobinya, zikir hobi tidak hanya seputar tasbih. Zikir hobi tugasnya seumur hidup sampai maut. Ketika kita lupa, ingatkan lagi. Ketika kita lupa, ingatkan lagi. Dan inilah alat untuk mendeteksi atau untuk mengamalkan rukun agama yang ketiga, yaitu ihsan. Ihsan tanpa zikir hobi tidak akan berjalan. Itu hanya sebatas pengetahuan saja. Kita yakin beribadah kepada Allah seakan-akan kita dilihat Allah. Kalau kita tidak dilihat Allah, kita harus yakin bahwa seakan-akan kita dapat melihat Allah. Kalau kita tidak dapat melihat Allah, kita yakin kita dilihat Allah. Itu hanya ilmunya saja. Prakteknya zikir hobi. Jadi buah atau intisari daripada ihsan itu adalah zikir hobi. Bersyukur ada kawan-kawan atau teman-teman kiai ustaz yang menyampaikan tentang ilmu keihsanan. Syukur alhamdulillah, itu tidak salah, itu baik. Namun seyogyanya lebih baiknya itu semuanya dilengkapi dengan buahnya, yaitu melalui metode zikir khafi atau zikir qalbu, zikir yang mengingatkan qalbu, yang mengingat Allah dimanapun dan dalam keadaan apapun. Jamaah hadirin ikhwan akhwat rahimakumullah, mungkin itu sedikit mukadimah yang perlu kami sampaikan sebelum kita melaksanakan manaqib. Mari kita kosongkan qalbu kita tanggalkan niat-niat yang mungkin belum baik atau belum pas. Kita niatkan, kita premkan logo kita adalah ilahi anta maksudi waridho kamatlubi a'tini mahabbataka wa ma'rifataka. Kita kejar Allah, ya. Kita maksudkan hanya untuk Allah. Masalah yang lain silahkan Allah yang mengaturnya. Allah lebih tahu dengan kebutuhan kita.
bukan kita yang mengatur tentang kebutuhan kita kepada Allah, tetapi kita kejar Allahnya dulu, kita mantapkan hati kita supaya bergantung sekuat-kuatnya kepada Allah. Jadi ketika kita terterpa badai, gelombang, cobaan kehidupan di dunia ini, hati tetap tegar, hati tetap kukuh berpegang teguh kepada Allah Subhanahu wa Ta'ala. Itu hanya premnya saja, prakteknya ayo bareng-bareng ya. Ini teori yang kami dapat, prakteknya kita praktekkan sama-sama. Saya pun belum maksimal dalam melaksanakan itu atau belum baik dalam melaksanakan itu. Jadi kami hanya menyampaikan prem-premnya, masalah prakteknya kita kejar bersama-sama. Sekian dari kami, terima kasih atas segala perhatian, mohon maaf atas segala kekurangan. Wallahul muwaffiq ila aqwamit thoriq. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. PR kita masih ada 2, yaitu khataman Quran dan khataman mingguan. Wis, Pak Yai. Apa wis?